السلام علیکم. وعلیکم السلام. ارے احمد تئی وڑی نوجوان مردم وتی زندگیہ اللہ رداں تبلیغ کو کاراں لگی گوں شر نیکی کارو کاں. ارے ظالم تورے شراب ورے جوا کنے بزگے ماتے سرا کائے ظلم بکنے ارو جلائی پا لٹ تاچی نائی ارو دگرانی افسا گالو کا دور کنے گائیں تلا جنا کاں شر تو تی ماتے سرا چو ظلم کنے گائے شو دون ڈن کو شکاو تو چونے ماتے یک کازانے ماتے یک چی اڑے بختاور یک شپی پاسا تو آئی گے تو ادا کو تکنے یہ چکی گوشت در دی طرح کی بس کی پہ تو بات اب چاہ آگاں. ارے شر یک گمراہی چکیا رابط تب ماں تو پہتے ناپرمانی چکیا تو برا می ماں تے کر رب کو تے چکر گاڑی لگا داتا تے چک مورتا گیا می مات پڑا دیر پر شکو نہ کٹنا تو زانے ماں تے محبت کو چکا چیئے. ارے تائی وڑی مردو چک مستری چیز چیئے ہو نمازہ دورے تگیچ گپ نہ پاش نہ کپتا. خواجہ مرابش کدی کدی منی دماغ خراب لوگے مردم منا آؤٹ کنا ککر کنا جنگ کنا دماغ خراب گوڑا ما ککر کن بچہ ماتر یا گپی خوشی ایک لوگا رہے مطلب اسی کہ چو ماتے سرا چوشی ظلموں کنے تو چھوک کے مطلب اچو ظلموں کنے آئے گی سرا اور تو بسان کہ تو بھی اللہ پاک ناراض پتا نہ سیدھے ہی گپی نا مانی گپا زورے ماتا رارو تکلیف داتا تو چوکے مطلب اس کو ماتے کو نکنے کو اڑے برباد بے رہے روچ کی زندگی مطلب کو شگاؤں ختم بے گدے یہ تیمہ مات ناراض کتا گدے اللہ پاک تی روح گدے کب سکو موتے سارا کوئی گرٹی نہیں چوکی مطلب کو شگاؤں. ارے آخر مطلب یک بیسی چی دیا گا تر نصیحت میں کنگاؤں ہر ماتا ہر چوکا میں کو شگاؤں سیدھے گپی نکنے ای پہلا ہی علت دے یہ دا مسجد نزدیکی 5 وقت نماز پوانے دن تو ترچی بھی ماتے گنڈا گردی ماتے سے نکنے جی انشاءاللہ نماز واجہ مرا وقت شر نصیحت کو واجہ مرا وقت سوجا مزو انشاءاللہ واجہ مرابش کی میں سوجا ضروری انشاءاللہ من ہوتی نماز گیری نماز انشاءاللہ شر بھی. السلام علیکم واجہ مرابش. وعلیکم السلام ابا جوڑے ڈڈے جوڑے وشے طبیعت وشے واجہ مرابش تو بازار رو گیا رہا کتا انہا ابا ماں بازارے رو گئے رہا نہ کتا بچا اللہ پاک کے یک انسان یارا وتی بندہ یارا گدے سیدھا ہی راہ پیش بداری شیطان وطرہ اچوڑ آکاڑی تو کا پھرپیٹی بکا نا وطرہ پری ڈی کی اب جاؤں پرا ڈی کی اب جاؤں ای وڑی انسان را اللہ پاک کے کہہ رہا پتہ شیطان پاک گے تو نکا بالکل بچہ بالکل منی زاماد عبدو اشیا نظر تک رمضان شریفی اشیا نظر تک جمعی اشیا نظر تک نمازی از بلے اللہ پاک پدا گوشی کہ تو بگوش توفیق دیو پدا مانو نا ار رو مات کو ہمیں شراب اسرا بتشم ماں میڈے تکا ہمیں شراب تا چی تو ورگا مت نمازا چا دورے اللہ پاک تو تی ناراض کتا ربطا شریف مائی نیکی مائی کے تو شراب ورگا بزا تو گوپرانے اللہ پاک تک اے وڑی گبرائی مرد مارا تک ڈیلو دا تمہیں چوکے ہو نو ہمیں گوشگاں ہو نو شاربوتا چوک کی زور تگاں اجے بیت اللہ شتا نو پدا اتکا ہو ماں چارے گئے رہا بچا اللہ کے شار رکاں گوڑا شیطانی آئی چو رکاں. ارے واجہ مرابش میں دعائیں اللہ کر رہا ارچکا مسلمان اجا اللہ قبول بکا. آمین آمین آمین.